تے چنڳی ڳالھ ہے۔ اڄ داݨا پاݨی ملݨا ہووے تاں ٻالاں ٻچاں دے سٹے خیال رکھے، وݙے اوکھے آ کے اکٹھے تھیندے نا۔ انہاں شئیں دا۔ میرے دوستو، آخرت دی کھیتی ہے۔ جیویں دنیا دے اندر انسان اپݨی اولاد کوں آہدے خبردار، یا کوئی اگر کٹر لایا ہووے یا بھئی داݨے ونڄاویں، ایکڑ ونڄاوݨ نہیں ہے، تے میرے سال دی کمائی ہے۔ خیال کریں، اے تیرا میرا آخرت دا فصل ہے کہ چاہے ہک نفل کیوں نہ ہووے، ایکوں انسان چھوڑݨ واسطے تیار نہ ہووے۔ ساݙے کوئی حرج نہیں، فرائض پئے تھیندے ہن، نہیں سنت دی ضرورت ہے، نہیں نفل دی ضرورت۔ حالانکہ اللہ دے پاک پیغمبر صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم اجمعین کوں فرمایا، اور صحابہ کرام دی جماعت او ہے جیڑھے ݙینہہ کوں گھوڑے دی کنڈ دے اُتے ہوندے ہن، جہاد کریندے ہوندے ہن، اور رات کوں مصلیٰ وچھا کے آہدن، یا اللہ، اگر ساݙے کول کوئی کمی کوتاہی یا سستی تھی ڳئی ہے تو یا اللہ توں معاف فرما۔ او ہستیاں ہن، ݙینہہ کوں گھوڑے دی کنڈ دے اُتے، رات کوں مصلے دے اُتے کھڑ کے اللہ دے سامݨے روندے ہوندے ہن۔ تیرے میرے تے پتہ نہیں فرائض پورے مکمل ہن یا نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے انہاں شخصیتاں کوں فرمایا کہ جیں ویلے مسجد دے اندر آؤ، ٻہݨ کن پہلے ݙو رکعت نماز تحیۃ المسجد پڑھی کرو۔ ٹائم ہووے، فرض نماز شروع نہ ہووے، تھوڑے پڑھو۔ پڑھسو تے پتہ نہیں کتنا ثواب ہے۔ انسان دے صغیرہ گناہ ہیں، اللہ رب العزت معاف کر، اساں کدی اے سوچا ہی، اللہ بخشیسی تے ایویں بخشیسی آ کے۔ انہاں چیزاں دی ضرورت ساکوں نہیں۔ میرے دوستو، او وقت انسان کوں پتہ لڳے کہ کاش کہ میں او معمولی چوں معمولی نیکی وی چھوڑی نہ ہووے ہا، تاں اڄ دنیا دے اندر جیڑھا نیکی دا سبب بݨسی کہیں واسطے، اوندے نامہ اعمال دے اندر ہی نیکیاں اتنیاں لکھیاں ویسن۔ اگر کہیں دی برائی دا سبب بݨا تاں اوندے نامہ اعمال وچ برائی وی اوویں لکھی ویسی۔ تاں مسلمان ہووݨا وݙا افتخار ہے۔ پتہ اوں ویلے لڳݨے جیڑھے مجرم کھڑا آہدے، کیڑھا آہدے، لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ جہنم دے اندر کھڑے ہوݨ، لو یفتدی، کاش جے میرے پتر آئے۔ حالانکہ خود دنیا دے اندر انسان اولاد نہ وی الویندی ہووے والدین نال، اگر دنیا وی اوندے اُتے ݙکھ یا مصیبت آ ونڄے، او ماء تے پیو اپݨی جا تے ویٹھے روندے ہوندن۔ او ݙکھ برداشت کرݨ واسطے تیار نہیں ہوندے۔ نال وت وی آہدن یار، دنیا آلے آہدن یار، تیرا اوندا جھڳڑا ہئی، توں اتھاں کیویں پہنچ ڳئیں؟ نال آہدے یار، اولاد گناہاں نال وی پیاری ہوندی ہے۔ اتنا پیار تے محبت اللہ رب العزت نے اولاد نال پیدا کر چھوڑا، انسان دی خمیر دے اندر رکھ ݙتا، لیکن ایہو جیہا مشکل ٹائم we آوݨے۔ جیڑھا دنیا دے اندر ہدایت کن خالی رہ ڳیا ہے، مسلمانی کن خالی رہ ڳیا ہے، اوندے اندر مسلماناں دیاں علامتاں تے نشانیاں موجود ہیں۔ اڄ آہدا لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ کاش اللہ پاک میرے پتر میرے بدلے دے اندر گھن گھندا، میری جان چھٹ ویندی عذاب کولوں۔ وصاحبتہ، جیڑھی بیوی نال اتنی محبت تے پیار نال رہݨ والا، کہ جیڑھا بیوی دی محبت دے اندر آ کے تے والدین کوں دور کر ݙیوݨ والا، اڄ او انسان التجا کھڑا کریندا ہوسی، اللہ پاک آ، میری جان بخشش تھی ونڄے ہا تے میرے موقع میری بیوی کوں جہنم دے اندر سٹ ݙتا ونڄے ہا، گھن گھدی ونڄے ہا۔ واخیہ، جتنے میرے بھرا بھائی ہن، میرے بدلے دے اندر انہاں کوں جہنم دے اندر سٹ ݙتا ونڄے ہا۔ وفصیلتہ التی تؤویہ۔ صرف اے نہیں، جتنے میرے خاندان دے لڳدے لاݨے ہن، اللہ پاک، میں او ݙیوݨ واسطے تیار ہاں، میری جان بچ ونڄے ہا۔ صرف والدین نہیں، اولاد نہیں، بیوی نہیں، خاندان نہیں، حتیٰ کہ من فی الارض جمیعا، من فی الارض جمیعا، زمین دے اندر جیڑھی شے وی ہے نا، اڄ دنیا دے اُتے کہیں اپݨے بندے تے لت رکھݨ واسطے، ݙیوݨ واسطے تیار نہیں، لیکن من فی الارض جمیعا، جو کجھ وی زمین دے اندر موجود ہے، جمیعا، سارے دا سارا اللہ پاک توں گھن گھن گھنے ہا تے میری جان چھٹ ونڄے ہا۔ ثم ینجین، میکوں نجات مل ونڄے ہا، لیکن نجات ملݨی نہیں، کیونکہ اللہ رب العزت فرمائے، دنیا دے اندر کتھائیں توں مسلمان بݨ ونڄیں ہا اور مسلمان بݨاویں تاں اوندے تقاضے پورے کیتے ہونے ہا، لیکن اتھائیں تجا کھڑا کریندا ہونے، لیکن کجھ ہووݨا نہیں۔ اس واسطے تاں اللہ رب العزت فرمائے، انسانا، ہݨ موقع ہے، میں تیکوں زندگی عطا کیتی ہے، میں تیکوں دنیا جمع کرݨ واسطے زندگی عطا نہیں کیتی، مال و متاع واسطے زندگی عطا نہیں کیتی، میں اپݨے آپ کوں راضی کرݨ واسطے تیکوں زندگی عطا کیتی ہے۔ اگر توں دنیا دے اندر میرے ناں دے اتے نعرے لیندا ہویا، ہر ویلے، ہر لحظہ لمحہ میں اپݨے آپ کوں میرے سامݨے سپرد کیتی آویں ہا، تاں میں اللہ رب العزت وی تیری کنڈ کݙاہیں لڳݨ نہ ݙیواں۔ او وقت بعض اوقات او وی آوݨی۔ اللہ رب العزت فرمائے، ہک مقام تے آوݨے، اے تاں جہنم دے اندر ڳیا کھڑا آوݨے۔ ہک مقام او وی آوݨے، جے انسان موت دی کشمکش دی حالت دے اندر ہووݨے، او وقت آکھسی، یا اللہ، جو کجھ وی میرا مال و متاع ہے، سارا میں تیری راہ دے اتے خرچ کرݨا چاہنا۔ اے گھن گھن، میکوں مہلت مل ونڄے، لیکن اے ہووݨا، مہلت ملݨی نہیں، مہلت ملݨی۔ جمعہ کیڑھے ویلے پڑھ جاندے؟ اچھا، بس۔ اچھا، بس۔ مہلت ملݨی نہیں۔ اللہ رب العالمین فرمایا، انہاں کیا سی؟ انفقوا مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکن من الصالحین ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلھا واللہ خبیر بما تعملون۔ اللہ رب العزت فرمائے، او وقت دے آوݨ کن پہلے، او انسانا، جو کجھ حکم میری طرفوں وی خرچ کر کے، اپݨے آپ کوں پاک کر، اپݨے مال کوں، اپݨے آپ کوں پاک کیویں کرݨے؟ اے لوٹا پاݨی دا وہا کے تے پاک کرݨے۔ ایمان نال تے اچھے عملاں نال انسان دی پاکی ہونی ہے۔ پاک تھی ونڄݨے، اچھے عمل، ایمان اچھا، اور اپݨے مال کوں وی پاک کر۔ مال کوں پاک کیویں نہ کرݨے؟ بوہا لیوݨ نال شاہ حسین دا بوہا ادا کرݨا۔ داتا دا، امام ولی دا، شاہ دولے دا، کاموں دی سرکار، نانگے شاہ، گھوڑے شاہ، لسوڑی شاہ، انہاں دی چیزاں نال اے پاک مال وی ناپاک ہو ونڄݨے۔ اگر انہاں دے ناں دے اتے تاں وت پاک مال وی، حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ وت مال پاک جیڑھا ہووݨے، او وی پلیت ہو ونڄݨے۔ مال پاک تاں تھیسی آ، جیڑھی شریعت دی طرفوں ثابت ہے، جو کجھ فصلاں دے اندر یا زکوٰۃ دے اندر سال بعد، جیڑھا شریعت دی طرفوں سال بعد زکوٰۃ وی چالیسواں حصہ ہے اور ہر فصل دے اندر بیسواں حصہ ہے وی، بالکل وی تیݙے ویہواں اللہ دے ناں دے اتے اے پاک تھی ویسی آ۔ اگر ویہواں ادا نہ کیتو تاں انویں وی ناپاک ہووݨے، باقی ہووݨے۔ بس اللہ ہر مصیبت تے پریشانی کرے کے کیتی راہسی، بچائی راہسی۔ تاں اللہ رب العالمین فرمائے، انسان کول موقع ہے۔ او موت دے آوݨ کن پہلے جیڑھے ویلے توں التجا کریسیں، اللہ پاک مہربانی کر، مہلت ݙے، فاصدق، تصدیق نال، بہت زور نال کہ اللہ پاک ہر شے صدقہ کراں، ہک دفعہ مہلت ݙے۔ واکن من الصالحین، میں ݙیکھ وی بݨویساں، مصلیٰ وی نہ چھڑیساں۔ میں ہݨ تک کݨک کپے دا ریٹ مال دے نیڑے نہ آ سڳاں۔ مہربانی کر یا اللہ۔ وکن من السائلین، جو کجھ وی مال ہے میں خرچ کر چھوڑیساں، نیک بݨ ویساں۔ مہربانی کر یا اللہ، لیکن اوں وقت انسان کوں مہلت ملݨی نہیں۔ اور ٹائم میرے دوستو، موت دا کوئی پتہ نہیں، کہیں لحظے تے لمحے دا علم نہیں، کیڑھے موقع دے اتے انسان دا ایہو پھوکا نکل ونڄے۔ بعد دے پریشانی کن ہݨ انسان اپݨے رب دے سامݨے جیڑھا میل تے جا جا کریسی، اللہ ہݨ کوں جی جی کر کے جواب ݙیوݨ واسطے تیار ہے۔ لیکن ایہو جیہا موقع ہی آوݨے، رو رو کے انسان حال بے حال ہو ونڄݨے، لیکن باقی انسان کوں مہلت نہیں ملݨی۔ اللہ کوں ترس نہیں آوݨا، شفقت دی نگاہ نال اللہ نے نہیں ݙیکھݨا۔ اڄ تاں انسان جتنا بھی مجرم ہے، اللہ رب العزت کوں معاف کرݨ واسطے تیار ہے، لیکن آخرت دے اندر جیڑھا وی ہوسی، اللہ کوں معاف کرݨ واسطے کݙہیں وی تیار نہیں ہووݨا۔ اس واسطے اڄ دنیا دے اندر کے ہے تیاری کریسو انشاءاللہ۔ الحمدللہ سدا مسلمان ہے نا، ہر مسلمان دے تے شان دے لائق ہی نہیں کہ نماز چھوڑ ݙے۔ ہر مسلمان دے شان دے لائق ہی نہیں کہ روزے آون تے کنڈ کر چھوڑے۔ مسلمان دے شان دے لائق نہیں جو کفر اور شرکیہ کلمات زبان چوں ادا کرے۔ مسلمان دے شان دے لائق نہیں جو پیغمبر دی گستاخی کرے۔ مسلمان دے شان دے لائق نہیں کہ کہیں صحابہ کرام دے وچوں کہیں صحابی دی گستاخی کرے، یا اللہ دے نیک بندے جیڑھے دنیا توں ٹر ڳئے، انہاں دی گستاخی کرے۔ مسلمان دے شان دے لائق نہیں۔ اللہ عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اے میرے سامݨے سب